روپے کلو دھڑی، 250 روپے نی گاجر ہے، کوئی 400 روپے دھڑی گاجر۔ دیکھو گاجر تہاڈے سامنے ہے، فلم بنا کے بھیجنی ہے انڈیا۔ انڈیا والے جیہڑے کمنٹ کرنے نا، او آخنے نا سنیاں تاں بہوں سستیاں، تساں تاں بہوں مہنگی۔ بہت سستی ہے نا، اتھا مسلمان خوش بھی نہیں ہونے۔ کل مودی آخنا واپس آؤ اتھا ساڑے کول۔ صحیح گل ہے نا، تاں یہ صحیح آخی۔ تاں ہی آخنے نا۔ صحیح آخیا نا۔ بارڈر، درست۔ گیٹ کھولو بھئی۔ ہاں بالکل، اے مٹر جناب 140 روپے کلو مٹر ہے جی۔ تاں تساں ڈائریکٹ اتھوں سبزی آن کے بیچو اتھے۔ نہیں سر، میں اتھوں لے۔ نہیں، او آخنے ادھروں گیٹ کھولو بھئی، ادھروں سبزی آوے۔ ہاں، اے گل ہے، او آ رہے۔ او فیر سستی بیچسو نا۔ 600، 700، 800، 800، دے دیاں، 850۔ گوبھی کس طرح؟ 100 روپے کلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ ویورز، تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج جناب تساں تکنے سو، صبح صبح نا ٹائم ہے۔ تے ہلکی ہلکی جیہڑی ہے نا، دھپ نکلنا سٹارٹ ہوئی گئی ہے۔ ویسے جیہڑا نا اوور آل بہت زیادہ ٹھنڈ ہے، اگر ویدر نی گل کیتی جائے۔ تے اج جناب ولاگ جیہڑا ہے، او ہے میرپور آزاد کشمیر نی سبزی منڈی، جیہڑی ساڑے میرپور نے اندر اک ہی منڈی ہے۔ تے اج جناب جاساں سبزی منڈی، تے تساں کی اتھاں نے جیہڑا نا ویو دیساں، ریٹ شیٹ چیک کرساں کہ کیا کوئی ریٹ ہن تے کیا کوئی گہما گہمی ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ میرپور آزاد کشمیر سبزی منڈی۔ تے سب توں پہلے جیہڑا نا اتھوں ویو ذرا چیک کرو نا، کیسا ویو جناب اوور آل نظر آئی رہیا۔ ویسے تے دھند وی ہے، لیکن ہے کہ فیر وی تساں کی اک یادگار جیہڑی چیز ہے ساڑے میرپور نی پہچان، او تساں کی دسنے آں۔ جی، تے تساں کی نظر آیا کچھ میرپور نی جناب یادگار جگہ کیہڑی ہے؟ اے تکو، کیونکہ اج دھند ہے تے اتنا واضح جیہڑا نا نظر نہیں اچھنا پیا۔ بالکل جناب رٹھوعہ ہریام برج تکنے پے ہو۔ تے اللہ کرے کہ جیہڑا وچلا گیپ ہے، اے جلدی جیہڑا فل ہوئی جائے۔ لگے ہن کم، لیکن اوہے گل ہے کہ 2027 تک انتظار۔ تے باقی جیہڑا نا اوور آل ویو تکو ماشاءاللہ، اج ہے کہ دھپ جیہڑی ہے نا، او نکلنا سٹارٹ ہوئی گئی ہے۔ تے ہن جناب اساں جاساں منڈی آلے پاسے، تے تساں کی منڈی نا وی وزٹ کرانے آں۔ تے ملنے آں جناب ہن تساں نال سبزی منڈی چ۔ جی تے ویورز، ویلکم جناب، میں میرپور سبزی منڈی پہنچی آیا۔ اج ماڑے اس چینل پر جیہڑا فرسٹ ولاگ ہے، اے میرپور سبزی منڈی نا، تے تساں لازمی کمنٹ کری کے بایا تساں کی کیا جا لگا۔ ترے، چار، پانچ، چھ، ست، ست، ساڑھے ست، ساڑھے ست، ویچ چھوڑا شہزادے۔ اللہ روزی دے، ساڑھے ست کر بھائی۔ 500 روپیہ بھائی، 500، ساڑھے پانچ، پونے چھ، چھ، سوا چھ، ساڑھے چھ، پونے ست، پونے ست، بھیجیا 700، اللہ روزی دے، 700 کرے۔ 1500 سفید سیب ہے، 12۔ اور ایک دے 1200 سفید سیب ہے۔ 1200۔ او 12 چھوٹے نہ کر، اللہ روزی دے بچیا ہوئے۔ السلام علیکم۔ گاجر کس طرح؟ 200 روپے دھڑی۔ 200 روپے دھڑی۔ اور گوبھی یہ کتنے کلو؟ گوبھی ہے 2 کلو۔ 2 کلو؟ کس طرح کا یہ؟ 150۔ 150 روپے کا 2 کلو۔ اور ٹنڈے؟ ٹنڈے 200 نے 2 کلو۔ مٹر 250 روپے 2 کلو۔ 250 کے 2 کلو؟ جی۔ مطلب 100 روپے نے 2 کلو۔ 100 روپے نے 2 کلو۔ اور کیا ہے بس کلو؟ شملہ 200 روپے کلو۔ شملہ، یہ بھی 200 روپے یہ کلو ہے؟ ہاں۔ کدو 150 روپے 2 کلو۔ کدو 150 روپے کے 2 کلو۔ گوبھی تے دھڑی 200۔ دھڑی کس طرح ہے مٹر؟ مٹر 600 روپے دھڑی، گوبھی 250 روپے دھڑی۔ 250 روپے کی دھڑی، کھیرا؟ 400 روپے۔ کھیرا 400۔ اور گاجر جو 5 کلو ہے؟ 200، 200۔ جی ویورز، سارے ریٹ تساں تکے کہ اج نے جیہڑے ریٹ ہن منڈی چ، او کیا چلنے پے۔ باقی اگے جیہڑا نا سٹال وغیرہ کافی لگے ہن، اے نال نال تساں کی دسنے آں۔ مٹر جیہڑا 600 روپیہ، گاجر 200 روپے دھڑی، ٹھیک ہے، تے گوبھی جیہڑی ہے او وی 400 روپے دھڑی ہے۔ باقی کیلے نے ریٹ تساں تکے ہن، سیب نا وی جیہڑا وائٹ سیب نا ریٹ ہے او وی تساں تکیا ہوا بولی پر۔ پیاز کس طرح؟ 700۔ 700۔ اور آلو کس طرح ہے؟ آلو 400۔ آلو 400۔ ریڈ بلڈ آلو ہے۔ مالٹے چ ریڈ بلڈ اچھنا سی، ایہہ آلوآں چ آئی گیا۔ آلو ہی ہے نا سر، چیک کرواؤ نا جی۔ آ تو کون ریڈ بلڈ؟ یہ مال ہے وی آئی پی۔ آلو 400 روپے دھڑی، تے جیہڑا پیاز ہے او 700 روپے دھڑی ہے۔ تکنے پے بالکل تازہ آلو جیہڑا ہن آیا نواں۔ نیمبو کس طرح ہے؟ 150 روپے کلو۔ تے مرچ 50 روپے پا۔ تکی سکنے ہو، ٹماٹر جیہڑا نا بہت زبردست آیا اج کل۔ یہ کس طرح کلو؟ 180، 150۔ 180 روپے تے اے 150 روپے۔ ہاں جی خان صاحب، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ کس طرح لگایا ہوا کڑم؟ کڑم 150 کا پانچ۔ 150 کا پانچ ہے؟ واہ جی واہ۔ اور یہ چقندر کس طرح ہے؟ چقندر 100 روپے کے۔ 100 روپے کا؟ ٹھیک ہے۔ اور یہ پودینہ؟ 30 روپے کے۔ پودینہ 30 روپے کا۔ اور پالک؟ پالک بھی 150۔ یہ بھی 150 کی پانچ؟ سستی کر دی ہے سبزی بہت۔ ہاں، نو بس بکری نہیں تھے، اس کو بھی بکری نہیں ہوتے۔ اس پہ بھی سیل نہیں ہے۔ اوہو۔ یہ دیکھو، 60 گیڑی رہے، سارا پڑا۔ یہی بات ہے، سارا پڑا ہوا ہے۔ اور یہ کس طرح دھنیا، میتھی؟ 20 روپے۔ میتھی بھی؟ میتھی بھی ویورز 20 روپے، یہ دیکھیں۔ کڑم بھی 30 روپے، گندل 40 روپے۔ اے گندل ہے جی، سریاں نی گندل جیہڑی ہے۔ دیسی ہے گھر۔ یہ 30 روپے ہے؟ نہیں سر، یہ 40۔ یہ 40 روپے ہے۔ گیڑی 100 روپے۔ اچھا، یہ 40 روپے ہے، یہ مہنگا ہے سرسوں کا جو۔ سلاد 20 روپے۔ سلاد بھی ہے جن۔ جمع بھی ہے۔ اچھا، یہ جمانا ساگ ہے؟ واہ جی واہ، بڑا یونیک ساگ ہے ویورز، تکنے پے جمانا ساگ۔ یہ جمانی گڈی کتنے نی ہے؟ ہاں سر، یہ 40 روپے، تین گیڑی 100 روپے۔ یہ تین گڈی 100 روپے کی، یہ بھی جمع کی ہے؟ واہ جی واہ۔ سبزیاں جیہڑیاں نا، او سستیاں جیہڑیاں ساریاں تقریباً جیہڑا نا ریٹ بہت مناسب ہے۔ لیکن خان صاحب آخن کہ اس ریٹا پر بھی جیہڑا نا سیل کونی، کیونکہ سردی ہے بہت زیادہ، لوگ سبزی اتنی کھانے کونی۔ اے سارا جیہڑا نا، اے سبزی نا سٹاک ہے، تکی سکنے۔ دھیان رکھیں۔ ہاں؟ اوور آل ویو تکو ویورز، اس ویلے منڈی نے اندر بہت زیادہ رش ہے، تکنے پے او۔ جیہڑے رستے پروں اس طرح گیا سو رش ہی نظر اس۔ ہر پاسے سٹال لگے ہن۔ کچھ بندے جیہڑے نا، او ہول سیل نے حساب پر بیچنے پے، تے کچھ جیہڑے نا، او پرچون وی بیچنے کھلے وی۔ جی ویورز، اس سے نال مگی اج نے ولاگ تو اجازت دیو، تے امید کرنا کہ تساں کی ولاگ پسند آیا سی۔ تساں لازمی کمنٹ کری کے بائے، تساں نے علاقے سبزی نے کیا ریٹ چلنے پے۔ تے اس سے نال انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔